سلام زخبركم تخطاتلتي ناتنا تي في كما يتوعلم نلوم علات زدالنا لكم زيناتات وشت هاجر وزعن حيزنا لكم قريبنا لنا كسافت أما زينا وتحسنا كتكتاتلو بأخبروت ندعدمنا نابتي زدالنا يو زيناتات كنسجر سنة مكتتال أرست زينام منيستري فتحي إيرترا حبرة السب زماكلة مسرح فردن متأتتاو حيال تعري يكايد كمزلو أبز حبر اللزل أوان منيستر فتحي إيرترا ويزرو فوزي حشم زنبرا مسرح فردي حبرة السب زساتفة عمي مصنعتتاتن قمقامن تخايدوم حبرة السب نخبرتاتو زخلعن مبوك ألاو حقتات زحلاقوتو قديات ناي مفتح أقباب كمز تجمر قليسام سبسلطان يوكرينن أمريكان نتتمال سولوس أب جدة سعود عرب زكايد وركب سعيبوم يوكرين نتي بأمريكا زغربة ناي سلاسة معلتات توخسي دوناي مبال أمامم كتقبل دلوتو مخانا كتقلت سنكلام أمريكا دما نتي أقواليس آتوز أنحت واتهدرا وحاقزن سلاي وحابريتان داقم يوكرين كتمت ولا مخانا كمزقلت التحبيرهم أقولت تا فدراسيون روسيا بسلياو نتفتات نزطرطرم كلتا بريطانيوان دبلوماسيات فقد منبريهم كم سرزة يقلص علم حدا أسترالياوي سبعي نلعلي بيت معلتات بستسخو علو ارتفشال لبي كتصنح بمخالو أزرابي كوين اللوم متن سرد حرشاو فريات فدراسيون روسيا ناب هاجرات أفريقيا أبكل تشعن 24 لعلي شوعات بليون دولار كم زنبرن أزد ما ني 19 ميتاويت عبيت مخانو منيستر حرشا فدراسيون روسيا قليصوم مس بريزيدنت تشاينا شي جين بينغ نمرخاب بريزيدنت أمريكا ناب حزباويت ريبابليك تشاينا عدت كفتسم كم زغل معكنا زينا يقال حلوام منيستري فتحي إيرترا حبرة السب زماكلة مسرح فردن متأتتاو حيال تعري يكايد كمزلو أبز حبر اللزل أوان منيستر فتحي إيرترا ويزرو فوزي حشم زنبرا مسرح فردي حبرة السب زساتفة عمي مصنعتتاتن قمقامن تخايدوم حبرة السب نخبرتاتو زخلعن مبوك ألاو حقتات زحلاقوتو قديات ناي مفتح أقباب كمز تجمر قليسام علامة زمدب حبرة السب إيرترا كدياتو كاوشتو بزوطو شماقلتات نخفتحن بعلو كدانا كم زخنا زقلت منيستر فوزيام عمل لا هاجر لعلي 3554 شماقلتات عرقي تراويحهم سرحهم كجمرو تداليم كم زلون نزم مدب بنصور نمردا دما كاب 24 مسكرم 2024 كساب 16 شلكاتيت 2025 اب كل نقصان زباتات تركب كم استخايد حبيرام منيستر فوزيا وسيخام حبرة سبنا نسب كبر زهب نمحبراو تأمرت بايتاز فتر نمكب بارن متحقا غازن متشو هواهوز فتر بعبي دما قدياتو بلزب زفتح مخانو بمقلاز دمام نوتهم شمون تميت عامتات زقصورن لعلي 600 عامتات دما زتدبتورن سندات مسرتاوان حقتات دام مسئوانا وكرتات تسانيوم مأنتك خدو بالعلي 7300 من اسيات دركبوم زقومة عقم سب تتقريكم زولا غنزيبام حبرة السب نزتبقى جسزول مدبات بقب ترديو أبروب حقوق علون منيستر فوزي حاشم بتوسخ الزخاخيرام سبستان يوكرينن أمريكان نتي تمال السولوس أب جدة سعود عرب زكايدو ركب سعيبوم يوكرين نتي بأمريكا زغربة ناي سلاسة معلتات توخسي دوناي مبال أمامم كتقبل دلوتو مخانا كتقلت سنكلام أمريكا دما نتاقواريت آتو زنحت واتهدرا وحاقزن سليا وحابريتان داقم يوكرين كتمت ولا مخانا كم زقلت التحبيرهم صحافي قدات وطا أمريكا مارك روبيو بوغانوم نتسممع روسيا كتقبلو تصويع اللوم زوم سبسلطان أبتي دحر تركب زهابو غازيت أو مقلت سدمام أبحث إرقزي سم زرزر نايتم أب تركب ساتفو وغنات كروكح مخانون نيكينات يوكرين نام نبار السلام زوستر زاتا بغلطف كسالتن مخانو قليصوم مارك روبيو وسيخو روسياون نزق أمام السلام كتقبلو زلوو تصفى بمقلات حجز ترف أب إيد روسيا مخانو قليصوم زركب دحرتي كرمك قروب صمنات أب أوفال أوفيس أمانغو ترامبن زلنسكن استخستم زي مردا سعيبيو داقم زكير زلوم
ይኹን በር ነዚ እማመ ፌደሬሽን ሩስያ ክሳብ ሕጂ መልሲ ሃበትሉን ዘላም ኣብ 2022 ብዝተወልዐ ኩናት ዩክሬን ሩስያ ኣብ ዝእዋን ንከባቢ 20% መሬት ዩክሬን ተቆጻጺራ ከም ዘላ እዩ ዝግለጽ ኣብዚ እዋን ድማ ሩስያ ኣብ ግንባራት ዓበገስካስ ተመስግብ ከም ዘላ ትገልጽ ብምህላዋ ነዚ እማመ እንታይ ግብረ መልስን ቅድመ ኩነትን ትህበሉ እያ ብዙሕ ትጽቢት ይግበረሉሎም ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ በወገኑ ንፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ናብ ዋይት ሃውስ ዓዲሙ ክዘራረብ ምዃኖምን እዚ እማመ ድማ ተግባራዊ ክኸውን ሙሉእ ተስፋ ከም ዝህልዎ ክገልጹን ይስምዓሎም አገልግሎት ጸጥታ ፌደሬሽን ሩስያ ብስልያዊ ንጥፈታት ንዝጠርጠሮም ክልተ ብሪጣንያውያን ዲፕሎማሰኛታት ፈቃድ መንበሪኦም ከም ዝሰረዘ ይግለጻሎም ፌደሬሽን ሩስያ እዞም ብሪጣንያውያን ንዲፕሎማሲያዊ ሕግታት ሩስያ ብምጥሓስን ኣብዚ ሕጋዊ ስልያዊ ንጥፈታትን ኣብ ኣናዓዓቢ ተግባራትን ተዋፊሮም ከም ዝጸንሑ ብምኽሳስያ ነዚ ስጉምቲ ከም ዝወሰደት እትሕብር ዘላ እቲ ተግባር ዘይቅበሉን ንልኡላውነት ፌደሬሽን ሩስያ ዝጻረር ምዃኑን ዝገለጸ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ፌደሬሽን ሩስያ ሰርጌይ ላቭሮቭ እቶም ናይ ሓሶት ዲፕሎማሰኛታት ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ጠቕሊሎም ካብቲ ሃገር ክወፁ ትእዛዝ ሂቡ ከም ዘሎ ገሊጹ እዚ እቶም ብሪጣንያውያን ብናይ ሓሶት ሰነዳት ናብቲ ሃገር ብምእታው ኣብዚ ሕጋዊ ተግባራት ተዋፊሮም ከም ዝጸንሑ ምዝረጋገጽ ድማ ዲፕሎማሲያዊ ዝምድና ፌደሬሽን ሩስያን ዓባይ ብሪጣንያን ናብ ካልእ ሓደገኛ ኣንፈት ከምርሕ ከም ዝኽእል ብተወሳኺ እቲ በዓል ስልጣን ገሊጾም ሩስያ ክፉእን መሰረት ዘይብሉን ክስታት ተቐርባላ ክብል ነቲ ክሲ ዝነጸጎ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ብሪጣንያ ብወገኑ ሩስያ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ሃገሩ ከምዚ ዓይነት መሰረት ዘይብሉ ክስታት ከተቕርብ ናይ መጀመርታ ከም ዘይኮነ ገሊጾም ፌደሬሽን ሩስያ ኣብ ዝሓለፈ ዓመት እውን ኣብ ተመሳሳሊ ንጥፈታት ተዋፊሮም ጸኒሖም ንዝበለቶም 6 ብሪጣንያውያን ዲፕሎማሰኛታት ኣባሪራ መንባራ ይርስዓን እዚ ድማ ነቲ ብጉዳይ ኩናት ዩክሬን ኣብ መንጎ ዘን ሃገራት ተኸሲቱ ዘሎ ዘይምቅዳው መሊሱ ነዳዲ ክውስኸሉ ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ ይገልጹ ሓደ አውስትራሊያዊ ሰብኣይ ንልዕሊ 100 መዓልታት ብዝተሰውዓሉ አርቲፊሻል ልቢ ክጸንሕ ብምኽኣሉ ኣዛራበ ኮይኑሎም ነዚ ኣብ ኣርባዕታት ዝርከብ ሰብኣይ ኣብ ሆስፒታል ስቲ ቪንሰንት ሲድኒ እዩ ዝሓለፈ ሕዳር እቲ መስርሕ ተኻይድሎም እዚ ናይ ልቢ ጸገም ዝነበሮ ሰብኣይ ድማ ክሳብ ልቢ ዝቕየረሉ በቲ ዝተተኽለሉ አርቲፊሻል ልቢ ክኸይድ ብምጽንሑ ኣገራሚ ገይርዎሎም ሓለፍቲ እቲ ሆስፒታል ኣብ ዝሃቦ ሓበሬታ ድማ እዚ ኣዝዩ ሕማም ልቢ ኣጋጢሞ ዝነበረ ሰብኣይ ኣብዚ እዋን ኣብ ዝሓሸ ኩነታት ከም ዘሎ ገሊጾም እዚ አርቲፊሻል ልቢ ዋላ እኳ ኣብ መስርሕ ፈተነ ዘሎን ንሓበራዊ ተጠቃምነት ኣይተፈቕደን እንተሃለወ እዚ ኣብ ሰብኣይ ዝተራእየ ኣገልግሎት ግና ዝያዳ ንዝነውሐ እዋን እውን አርቲፊሻል ልቢ ምጥቃም ከም ዝከኣል ዘርእዩ ክብሉ ብተወሳኺ ገሊጾም እዞም ነዚ አርቲፊሻል ልቢ ዘማዕበሉ ክኢላታት ድማ ስድራ ቤት እቲ ሕሙም ነቲ ፍርያቶም ኣሚኖም ብምጥቃም ብምስጋን ኣብ ቀጻሊ ድማ እዚ ተመክሮ ንብዙሓት ዓብ ተስፋን ኣፍ ደገን ምዃኑ ገሊጾም ኣለዉ እዚ መስርሕ ኣቐዲሙን ኣብ ኣሜሪካ ኣብ ወዲ 58 ዓመት ሕሙም ተፈቲኑ ብምንባሩን ነቲ ሕሙም ድማ ክሳብ 8 መዓልቲ ከም ዘካይዱ እዩ ዝግለጽ ብደረጃ ዓለም ኣብ ዓውዲ ሕክምና ብዙሓት ሓደስቲ ረኽበታትን ምህዞታትን ይግበሩ ምህላዎም ጸብጻባት ይጠቕሱም ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ንምርኻብ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ናብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ዑደት ክፈጽም ከም ዝኽእል ማዕከናት ዜና የቃልሕ ኣለዋ እቲ ሓበሬታ ትራምፕ ኣብ መወዳእታ ወርሒ መጋቢት እዩ ናብ ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ብምጓዓዝ ምስ ፕሬዚደንት ቻይና ሺ ጂንፒንግ ተራኺቡ ኣብ ክልታዊ ምትሕግጋዝ ዘተኮረ ስምምዕ ንምግባር ምቅርራባት ይግበር ከም ዘሎ ዝገልጹ ፈላሚ ርክብ እዞም ክልተ መራሕቲ ኣብ ቻይና ክኸውን ምዃኑ ዝገለጸ መርበብ ሓበሬታ ራሽያ ቱዴይ ብልክዕ ኣበይ ናይ ከተማን መዓስን ክካየድ ምዃኑ ግና ብርጉጽ ዝተፈልጠ ከም ዘይኮነ ገሊጹ ኣብ መንጎ ዘን ክልተ ዝዓበየ ቁጠባ ከም ዘለዎንን ኣብ ዓለምና ድማ ጸለውቲ ምዃነን ዝንገረለን ሃገራት ድሕሪ እቲ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ እታው ቻይና ዝወሰዶም ናይ 20% ወሳኺ ቀረፅን ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ድማ ከም መልሰ ግብሪ ኣብ ልዕሊ እታው ኣሜሪካ ናይ 15% ወሳኺ ቀረፅ ብምውሳናን ምስ ኣሜሪካ ድማ ብኩሉ ኣማራጺታት ናብ ኩናት ክትኣቱ ድልውቲ ከም ዘላ ድሕሪ ምሕባራ ዝምድናተን ሃገራት ብተዛማዲ ብኸቢድ ተጸዲዩ ከም ዘሎ እዩ ዝግለጽ ኮይኑ ግና እዚ ድሕሪ ሂደት መዓልታት ክግበር ይኽእል እዩ ዝበሃል ዘሎም ርክብ እዞም ክልተ መራሕቲ ዘን ሃገራት ነቲ ተፈጢሩ ዘሎ ወጥሪ መጠናዊ ፍታሕ ከም ዝኣሉ ትጽቢት ከም ዝግበር ይግለጽ ኣሎ
متن سدد حرشاو فريات فدريشن روسيا ناب هاجرات أفريقيا أب 2024 لعل 7 بليون دولار كم زنبرن أزد ما نعسرت 9 مئتويت عبيت مخانون منيستر حرشا فدريشن روسيا قاليتهم زي حرشاو مقبوطات نابل علي 45 هاجرات أفريقيا كم استلأخ زحبرت منيستريم قبتي زلعلى متن التوسرناي روسيا زعدقت كم زخونة قاليتهم بزي كازي سدد فدريشن روسيا سوف ناي سويابين زيتي ترى أكل انتاتع لبيتون كال تحصوتاتن كم زد تغاللون تقاليتهم الجيريا ليبيا كينيا تونيزيان ون أتن دحر قبتي زلعلى متن التو الزفريات زقابرا هاجرات أفريقيا مخانن تتسابسابي قلز أب عامة 2023 لعلي 20 حرن نتبخلت مليون طن سرناي ناب أفريقيا كم زقن عون تقاليتهم بحفشاون هاجرات أفريقيا نقطوات حرشاو فريات فدريشن روسيا شوهاتير إيا بمهلاون أب كتسال دما السدد كعب زلو تسفا عب مخان تقاليتهم أمونغ هاجرات أفريقيا فدريشن روسيا زلو زمدناتات أن عبيه إمتزك كم زلو تسابساباتي تقسم بأركز خبركم تخطاتلتنا نلوم علت تدالي زنبرا زيناتات وشت هاجرن وزان زي كتكتاتلو زنحكم يوم أبزغص العلات بستفلي زينا إنا غنرخب كساب شعو سلامة عنان نخلاتنا